ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا گلونا پنن وشند خیستا چادر پوشیدا گلونا پنن وشند خیستا چادر پوشیدا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا شلید دین دا وارثانی شی معطرہ پدین روخانی شلید دین دا وارثانی شی معطرہ پدین روخانی شی معطرہ پدین روخانی ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا گلونا پنن وشند خیستا چادر پوشیدا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا شلید دین دا وارثانی شی معطرہ پدین روخانی شلید دین دا وارثانی شی معطرہ پدین روخانی شی معطرہ پدین روخانی عتیق رحمان سے قدردان دے دا اسلام گل عظیم انسان دے دا اسلام گل عظیم انسان دے عتیق رحمان سے قدردان دے دا اسلام گل عظیم انسان دے دا اسلام گل عظیم انسان دے ظاہر شوین جاوید سے قربانی دا ظاہر شوین جاوید سے قربانی دا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا گلونا پنن وشند خیستا چادر پوشیدا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا دبل استاذ عبدالرحمن دے زمون د ټولو قدردان دے دبل استاذ عبدالرحمن دے زمون د ټولو قدردان دے زمون د ټولو قدردان دے دی استادانو ورسکړي خواري دا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا گلونا پنن وشند خیستا چادر پوشیدا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا علیه دراو خیست خانا نندر خوشالا دی بیشانا نندر خوشالا دی بیشانا علیه دراو خیست خانا نندر خوشالا دی بیشانا نندر خوشالا دی بیشانا ننی بچیانو چه خیستا دستر بندی دا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا گلونا پنن وشند خیستا چادر پوشیدا ختم بخاری دا کنا ختم بخاری دا ختم بخاری دا کنا ختم بخاری دا خوشحال دینن محمد یارا فضل محمود دانز
ختم بخاري دا كنا ختم بخاري دا كلنا بنن وشند خيستا چادر پوشدا ختم بخاري دا كنا ختم بخاري دا ختم بخاري دا كنا ختم بخاري دا دجين کو دستر بلدی دا محمد يوسف بر خوشالي دا محمد يوسف بر خوشالي دا دجين کو دستر بلدی دا محمد يوسف بر خوشالي دا محمد يوسف بر خوشالي دا یار پتا سنندا کړي شاعر دا ختم بخاري دا کنا ختم بخاري دا ختم بخاري دا کنا ختم بخاري دا ګلنا بنن وشند خيستا شادر پوشدا ختم بخاري دا کنا ختم بخاري دا ختم بخاري دا کنا ختم بخاري دا د دې نظم سپیشل فرمایش کړی دی حافظ محمد سعد ناتخوان رابطه نمبر یاد ساتي 0343 898 1133 ریکارډینګ سنټر حوزه کوثر اسلامیک سټوډیو افردیر واړی